اجازت ہووے تاں ہک شعر اپݨا پڑھی ونڄوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ میں ݙو چار لفظ لکھداں تے اپݨا ذوق ہوندے۔ ول اڄ تاں ساݙا ساؤنڈ ماسٹر وی خود شاعر ہے ماشاءاللہ۔ واہ واہ، بے شک، واہ واہ۔ جیڑھا ساؤنڈ آپریٹر وی ہے تے شاعر دا شاعر وی ہے۔ ایں واسطے میں اپݨے ذوق دا شعر پیا پڑھداں کہ حضور علیہ الصلوٰۃ والسلام سجدہ کیتے۔ جی۔ لجپال محبوب نے سجدہ کر کے امت دی بخشش دے رب کولوں وعدے گھن کے گویا اعلان کیا کیتا ہے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شعر بڑا ذوق دا ہے تے کچے دی دھرتی دے مزاج دے مطابق سر ہے۔ سبحان اللہ۔ خصوصاً میرے بھائی صاحبان ٻیٹھن، خان صاحبان، انہاں کوں اتفاق تھیندا رہندا ہوسی، ساݙے وسیب تے دھرتی دے مزاج دی سر ہے۔ واہ۔ میں لاوݨی ہے تے تیکوں بعد وچ پتہ لڳسی بھئی او فلاݨی سر ہے۔ سبحان اللہ، واہ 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 واہ، سبحان اللہ۔ سر سجدے دے وچ رکھ کے، سر سجدے دے وچ رکھ کے، تھئے جلوہ نما سوہݨا، سر سجدے دے وچ رکھ کے، تھئے جلوہ نما سوہݨا، سر سجدے دے وچ رکھ کے، سر سجدے دے وچ رکھ کے، سر سجدے دے وچ رکھ کے۔